السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت
وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكفِ شر الظالمين.
يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا واستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا واستغفر الله من الخطايا استغفر نستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفيا أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل لكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين.
يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹു മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് ഈ ദിവസം നമുക്ക് തന്ന സമയവും ആരോഗ്യവും എല്ലാം ചെലവഴിച്ചുകൊണ്ട് നമുക്ക് ചൊല്ലാൻ ഭാഗ്യം ലഭിച്ചു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകളോ എന്തെങ്കിലും വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതെല്ലാം വിട്ടുപുറത്തു മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് ഹബീബായ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ തന്നെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ നമ്മളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാവരും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലാൻ വേണ്ടി പോവുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബറകത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർത്തീകരിച്ച് തരുമാറാകട്ടെ. മാനസികമായി ശാരീരികമായുള്ള വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങൾ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തീർത്ത് റാഹത്തും മനസ്സമാധാനവും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. കാണുന്നവർ കേൾക്കുന്നവർക്ക് പരമാവധി മറ്റുള്ളവർക്ക് ഷെയർ ചെയ്തു കൊടുത്ത ആർക്കെങ്കിലും ഒരാളൊക്കെ പങ്കെടുത്താൽ അവര് പങ്കെടുക്കുന്ന കാലത്തോളം പ്രതിഫലം നിങ്ങൾക്ക് എന്തായാലും കിട്ടും. ഇൻഷാ അല്ലാഹ് പരമാവധി ഒന്ന് അറിയുന്ന ആളുകൾക്ക് ഷെയർ ചെയ്തു. നിങ്ങൾ വന്നില്ലെങ്കിൽ ഓര് വന്നാലും അതിന്റെ ഒരു കൂലി കിട്ടൂലേ. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله
يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا ماجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا تعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير الله സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ നിന്റെ സ്തുതികൾ ചൊല്ലി ഞങ്ങൾ
നിന്നോട് ചോദിക്കുന്നു റബ്ബ് ഞങ്ങളുടെ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനേ. മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദുകളും റബ്ബേ നീ ഹസ്സലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. എല്ലാ മുറാദുകളും നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വസിയത്തുൽ ബുർദയിലെ ആറാമത്തെ ഫസ്ൽ ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ശാരീരികമായ എല്ലാ വേദനകളും വിഷമങ്ങളും ഒക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. دعني ووصيا آياتي لفلي وسلم دائما الخلق كلهم. فالضر يزداد حسينا وهو منتظم وليس ينقص قدرا غير منتظم. دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وليل فما تطول آمال المديح إلى ما فيه من كرم الأخلاق والشيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لم تقترب بزمان وهي تخبرنا عن المعاد وعن عد وعن إرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. دامت لدينا ففاقت كل معجزتي من النبيين إذ جاءت ولم تدمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محكمات فما يبقين من شبه لذي شقاق ولا يبغين من حكمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك
حبيبك خير الخلق كلهم ما حرمت قط إلا عاد من حربي أعد الأعادي إليها ملقي السلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها نعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها معانك موج البحر من مدد وفوق جوهره في الحسن والقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تعد ولا تحصى عجائبها ولا تصاب على الكثار بالسأم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قرت لقد ظفرت بحبيب الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار الله أطفأت حر اللظى من بردها الشبم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنها الحوطب يظل الوجوه به من العصاة وقد جاءوه كالحمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالصراط وكالميزان معدلة والقسط من غيرها في الناس لم يقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسود راها ينكرها تجاهلا وهو عين الحاذق الفحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر العين ضوء الشمس من رمدي وينكر الفم طعوم الماء من سقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് വസീദത്തുൽ ബറുദ അസ്മാഉൽ ഹുസ്ന അടക്കമുള്ളത് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ഇതിന്റെ എല്ലാം
മിസ്ലി സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ഖദരീകളുടെ ഹദറത്തിലേക്ക് റബ്ബേ നിനക്ക് പ്രതിഫലം നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയ സഹോദര സഹോദരിമാരെ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് പല ആളുകളും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. മാതാപിതാക്കള്, ജ്യേഷ്ഠാനുജന്മാര്, ഭാര്യ, മക്കള്, അങ്ങനെ പലവരും, വല്യപ്പമാര്, വല്യമ്മമാര് തുടങ്ങി പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. എല്ലാവരുടെയും ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ സ്വർഗ പൂന്തോപ്പിൽ മുത്ത് നബിയോടൊപ്പം നീ ഒരുമിപ്പിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ. മനസ്സിലുള്ള പ്രയാസങ്ങള്, വേദനകള് ഒക്കെ നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണം റഹ്മാനേ. എല്ലാവിധ ആഫത്തുകള്, മുസീബത്തുകള്, ഇടങ്ങേറുകള്, പൈശാചികമായ ശർറുകള്, തട്ടുമുട്ടുകള്, തടസ്സങ്ങള് ഒക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബ ജീവിതത്തില്, സമയങ്ങളില്, ദാമ്പത്യ ജീവിതത്തില്, ആരോഗ്യത്തില്, സമ്പത്തില്, വീടുകളിൽ അതുപോലെ ബിസിനസ്സിലെ സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറകത്തും നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനേ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാവരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ സർവ്വദോഷങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹു, ഒരുപാട് പ്രയാസങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്നവരുണ്ടൊക്കെ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ വിഷമങ്ങളും നീക്കി റാഹത്ത് നൽകണേ റഹ്മാനേ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അവിടത്തോടുള്ള ഇഷ്ക്, അവിടത്തോടുള്ള സ്നേഹം, അവിടത്തോടുള്ള ഹുബ്ബ് ധാരാളം നമ്മുടെ ഹൃദയത്തിൽ നീ നൽകണേ റഹ്മാനേ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. ഈ മജ്ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയതുപോലെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റബ്ബേ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മുത്തു മുഅ്മിനീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനേ. ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് നരകത്തിലെ അദാബിനെ തൊട്ട് ഞങ്ങൾ എല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് മറ്റ് അദ്കാറുകളൊക്കെ അതിന് കാരണമാക്കി തരണേ റഹ്മാനേ. ജീവിതത്തിൽ ഒരു തവണയെങ്കിലും പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഇവിടെ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത പലവരുമുണ്ട്. നാട്ടിൽ പോകാൻ ഉദ്ദേശിച്ച
ചികിത്സകരുണ്ട്, അതുപോലെ പല വിഷയങ്ങളും പറഞ്ഞുകൊണ്ട് തുടങ്ങിയവരുണ്ട്. ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. കടങ്ങളൊന്നുമില്ലാതെ പെട്ടെന്ന് പണി തീരാന് ഉള്ള കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഹലാലായ ഹൈറായ വഴികളൊക്കെ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവൊക്കെ ജോലി ചെയ്യുന്നവരിൽ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഉയർച്ചയിൽ നിന്ന് ഉയരങ്ങളിലേക്ക് تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഒരു തവണ ചൊല്ലുക. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. الله سبحانه قبولك. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാരെ ലൈക്ക് ചെയ്തവര് ഷെയർ ചെയ്തവര് പ്രോത്സാഹനം നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇത് ലോകത്തൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. പ്രയാസങ്ങൾ പ്രതിസന്ധികളൊക്കെ മാറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.